Zoe Microphone Media EU. ጥዕና ሃበለይ ድሓን ደውዒልኩም ድሓን ድሓዲርኩም ሰላም ሰላም መላእ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን። ንዚ ቻናልና ማይክሮፎን ሚድያ ሓደሽቲ ዝኾንኩም ከዓመ እንቋዕ ድሓና መጻኹም እናበልና ናይ ኩሉ ሻዕ መድመፅቲ ናይ ዚ ቤተሰብ ንኣካል ኮይንኩም ክትቅፅሉ ንሓተኩም ንሎሚ ከዓመ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ላይክና ሼር ምግባር ኣይትረስዑ እናበልና ነዘኻኽረኩም ሰማዕትና ባር እዋናዊ ዝኾኑ ክልተ ዓበይቲ ኣርእስቲ ኣለውና እዮም። ንሳቶም ከዓመ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ንናይ ዓለም ለኸ ማሕበረሰብ ዘተሓላለፎ መልእኽቲ ኣሎ ተኣይ ዚ ከ ናይ መወዳእታ መጠንቀቕታ እዩ ዝመስል እዮም ዝብልዎ ዘለዉ ናይ ፖለቲካ ተንተንቲ ብዛዕባ ናይ ሻዕብያ እዩ ዝዛረብ ዘሎ ካሊእ መግለፂ መንግስቲ ትግራይ ብዛዕባ ስውእ መጀር ጀነራል ገብረ መድህን ፍቓደ እውን ዘውፅኦ መግለፂ ኣሎ ሕነ ክፈዲ እየ እዩ ዝብል ዘሎ መንግስትና ና ክፈዲ እየ ዘርዚርና ናብኻትኩም ክነብሎ ኢና መግለፂ ከም ዘሎ ክነስማዐኩም ኢና። ብዛዕባ ናይ ኤርትራ ከዓመ ሕዚ ስፍሕ ዝበለ መግለፂ የውፅኦ ኣሎ ከምቲ ዝበልኩኹም ብዙሓት ተንተንቲ ፖለቲካ ናይ መወዳእታ መጠንቀቕታ ዝመስል ንኩሎም ንሕብረት ኣፍሪካ ንዞም መሸማገልቲ ኮይኖም ዝነው ናይ ኬንያ ፕረዚደንት ናይ ሴኔጋል ፕረዚደንት ሕዚ ናይ ዝወርሒ ሊቀመንበር እዩ ናይ ሕብረት ኣፍሪካ ንእውን ሕብረት ኣውሮጳ ጆሴፍ ባረል ሕቡራት መንግስታት ዋና ፀሓፊ ኣንቶኒዮ ጉተሬስ ንናይ ኣሜሪካ ፍሉይ ልኡኹ እውን ዴቪድ ሳተርፊልድ ኮፒ ገይሩ ዝለኣኾ መልእኽቲ ኣሎ ዶክተር ደብረጽዮን እንታይ ዝብል ዘሎ ሕፀር ኣቢልና ብዙሕ ነዊሕ ሰፊሕ እዩ። ኤርትራ ኣብ ኩሉ ናይ ቀንዲ ኣፍሪካ ኢዳ እትያ ኣብ ሶማልያ ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ ጅቡቲ እትገብሮ ዘላ እትሕምሶ ዘላ ንቱ ቀርኒ ኣፍሪካ ብምሉኡ ንኽፍርስ ተዳልዩ ዘሎ ኣብ ትግራይ ከዓ ተርእዩ ተሰሚዑ ፀ ይፈልጥ በደል ኣብፂሖም ከይደም እዮም ቅድሚ ሕዚ ሕዚ እውን ንካልኣይ ወራር ትዳሎ ከም ዘላ ኢና ንሪኣ ዘለና እዩ ዝብል ዘሎ ዶክተር ደብረጽዮን ሰፊሕ ሰፊሕ ዝኾነ መግለፂ የውፅኡ ዘሎ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለየ ግዝኣት ውሽጢ ከም ዘላ ወታደራታ ናይ ድሕንነት ሰራሕተኛታታ እውን ኣብ ሙሉእ ኢትዮጵያ ተበቲኖም ከም ዘለዉ ኢዳ ጣልቃ ዘየእትወትሉ ምንም መስራ ቤት ከምዘየለዉ ኣብ ኢትዮጵያ እዩ ገሊፁ ዘሎ ዶክተር ደብረጽዮን። ናይ ዝተፈላለየ ዓድታት ከምዚ ናይ ሶማሌ ሕዚ ንፎርማጆ ዝድግፉ ምርጫ ክካየድ እዮ ሶማሌ እንግዲ ንውኡ ዝድግፉ ሰራዊት ተሰልጠን ከም ዘላ ኣብ ኢትዮጵያ ከዓመ መፅያ ናብ ምስ ናይ ኣምሓራዮም ምስ ሓደ ክልል ዓራሪኻ ብዙሓት ወታደራት ብዙሓት መናእሰያት እናመልመሉ እናወሰዱ ኣብ ሳዋም ኣብ ተፈላለየ ናይ ኤርትራ ቦታታትን ኣብ ምዕራብ ትግራይ እውን ተሰልጥን ከም ዘላን ብዙሕ ፅዋራት ከዓመ ናብ ዶብ ትግራይ ተፀግዕ ከም ዘላ እዙ ከዓመ ንወራር ትዳሎ ከም ዘላ እዩ ገሊፁ ዘሎ ዶክተር ደብረጽዮን። ተሰሙዑለይ እዩ ዝመስል መቼም ኣብዚ ቀረባ ግዜ ኢሳያስ ኣፈወርቂ ሓደ ነገር ክገብር ደይኽእል እዩ ዓቕሚ የብሉን ኢሳያስ ኣፈወርቂ ደፋፊኡ ከምዝገበረ ገይሩ ምስ ምኒ ኣብዪ ኣሕመድ ዕሽዩ ንዓየ ኣምሓራ ክልል እውን ገይሩ እቶም ዓፋር እውን ገይሩ ብሓደ ተስማዕሚዖም ክፍትኑ ዶይኽእሉ ይኽእሉ እዮም ዘይጥርጥር ዘይብሉ እዩ። ምክንያቱም ቅድሚ ህዚ እውን ሪፖርት ጌርናልኩም ነርና ኢና እቲ ናይ ኦሮሞ ነፃነት ግንባር ኣጥፊአ ናብ ሰሜን ግንባር ክኸይድ እየ ኢሉ እዩ ኣብዪ ኣሕመድ ሓሲቡ ነይሩ። ንዚ ከዓመ ናይ ትግራይ ሰራዊት እቲ ናይ ኦሮሞ ነፃነት ግንባር ትወጋእ እንተለኹ ብድሕሪት መፅኡ ከይወግአኒ ስለ ዝበለ ሓገዝ ከም ልብኹም ክሰደልኩም እየ ንስኻትኩም እውን ተቐበሉ ሰራዊትኩም እውን ካብ ዓፋር ውፅኡ ኢሉ ተስማ ዓሚዕየ ኢሉ ዝነበረ ኣብዪ ኣሕመድ ዘይሩ ዘይሩ ግን መንግስቲ ትግራይ ሕፅር ኣቢልና እንትንዛረብ ተለና ተሰምዑልና ይብለሎ ንሕብረት ኣውሮጳ ንኣሜሪካ ንሕቡራት መንግስታት ንሕብረት ኣፍሪካ እውን እዝኒ ይሃልዎም ኣይሃልዎም ኣስሚዕና ነርና ኢና ተዛሪብና ነርና ኢና ገዛና ተዓፅዩ ኩሉ ነገር ፀልሚቱና ጠፊኡና ኣብ ፀልማት ክንነብረ ይንኽእልን ህዝብና ይሃልቕ እዩ ዘሎ ህዝብና መማቱ ዘይቀርዩ ከዓ ምዕራብ ትግራይ ተኣሲሮም ዘለው ህዝብና ከም እንስሳ እናውፅኡ መዓልቲ መዓልቲ ይሓርድዎም ኣለው። ኣብ ኣዲስ ኣበባ እውን እዚኦም ተኣሲሮም ዝነበሩ ናይ ፖለቲካ እስረኛታት ኢሎም ናይ ቅድሚ ህዚ ጀነራላት ላዕለወት ኣመራርሓ ናይ መከላከያ ሰራዊት ዝነበሩ ከምኒ ተጋዳላይ ጀግና ስውእ ገብረ መድህን ፍቓደን ከምኡ ዓይነት ብዙሓት ይጠፍኡ ይቐተሉ እዮም ዘለዉ ሓይም መሞይቶም እናተባሃለ ብዙሓት ይሞቱ ከም ዘሎ ብሸርሒ እዩ ዝገልፅ ዘሎ ዘርዚሩ ኩሉ ግን ናይዚኦም ኩሉኦም ሕነ ክፈዲና ብዓወት መሰስ ከም እንብል ኣይንጠራጠረኒ ኢና እዩ ዝብል ዘሎ እስቲ መግለፂ ኣላ ናይ ትግራይ መንግስቲ እታ መግለፂ ሕዚ እነስምዐኩም እሞ ክንምለስ ኢና ሰማዕትና ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ካብ ዕድመ ንእስነት ጀሚሩ ክሳብ ዕለተ መስዋዕቱ ንወሳንነት ህዝብን ምርጋፅ ሉዓላውነት ዓድን ንሰላም ራህዋ ዴሞክራሲን ኩሉ መዳዊ ማሕበራዊ ኢኮኖምያዊ ዕብትን ተጋዲሉ ብምግዳልን ጥበብ ዝተመልኦ ኣመራርሓ ብምሃብን ምስ ብፆቱ ኮይኑ ዘይሃስስ ታሪክ ፅሒፉ ሚያዝያ 24/2014 ዓ.ም ብሽርሕን ኣገዛዝኣ ጉጅለ ፋሽስት ኣብዪ ኣሕመድ ብመስዋዕቲ ዝተፈለየና ጅግና ተጋድላይ መጀር ጀነራል ገብረ መድህን ፍቓዱ ወይ ድማ ወዲ ነጮ መንግስቲ ትግራይ ዝተሰምዖ መሪር ሓዘን ብስም ህዝቢ ትግራይ እንትገልጽ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዘለካ ህዝብና ንፈተውትን ደገፍትን ቃል ስና ንስድሩ ኣዝማዱን ናይ ቀረባ መሓዝቱን ጽንዓት ይሃብኩም ይብል ህዝባዊ ተጋድሎ ህዝቢ ትግራይ ስሒሉ ካብ ዘውፅኦም
جگانو و تدراو مرحت تگرای تتکاسای زخانه تگادلای مجر جنرال گبر مدن فقادو ویدما ودنی چوم دهری مدن ساس کدامای در صبح گمبت اسرا جمیرو ابتوم زحلفو اسران شوعتن عمتات بهزبن منگستن زتوهو کلوم سرحتن وفرتاتن بعوت نخزازمو قبو مريحنات بمهاب هيوتو فلتاتون كئلوتون بموفاي نمخبار لو علاونات هاجر بصنعة امنة تعجبو بيزهاز بزخنة تقار لايوم يخون دامبر بوديتن شرحن سلطان ستغوص عصرة اقزاز اقو جلفاش سابي احمد انترفي نهزبن هاجرن مقدال كال حاتي عصيبولو جيقنا تقار لاي مجر جنرال قبر مدن فقادو ويدما ودنيجوم ودي تقراي بمخانو طرح ببيهراو مننتو آسيرو آساقيو بمنورن تنقوالن كسواء تغيرو انتخوانام ناقزي قد داين تزي كوينو عرمينيك غزاز عقو جلفاشتا أبي أحمد بمسوات ودنيجو جنرال سعر مكونن ميجر جنرال غزا برا كموون كالوت بقف انشك كانن استقطلو باماي سقصرو لعلوتن تحتوتن مكونناتن وتدراتن دك تغراي تحتاتاي كمزخوون فتاون ثلان كفلت ايقبا ازعد ملكعو نزبن هاقرن زقرقلم بشرح قزازة 4 خيلوز تقتلم جيقنا تقار لاي مجر جنرال قبر مدن فقادو ويدما ودنيجو استسوو اللو اقباب بعلم لخز زي شارو اكال نخصارن بهراوي منتهم طرح قبن كوينو ستأسرو كلهم دك تقرين كالوت بوليتيكن ياتاتن وتدراتن ون بزيو عالحدار كلقاقو محبر سب عالم قبو تاتن تبوت سقم تنكوسد بزاقات عمي منقس تقري تاوعيتي اغرب عمو داتام تبالي خلومي بزحت سفيلن وتدراون مرحتن تقادلتن دك تقرأي من تدحنتن بيهراو كبري هزب تقرأيين تسويهم انتخوانام ورجا هزب تقرأي بزخونا تفتراون سب سرحل تقامات نساتوون تنبر كيخوي فلتن سلوزي مالي يازي بلو كل مداو تقام هزبن مفتحن حدري جيقنا تقادلاي مجر جنرال قبر مرن فقادو ويدما ودنجو حويسكا حنا كلهم سواعتنا المفدين مسواعتنا نتم هزواوك على سنة بعوت بمزام النمر الباس حد حد ود تقرأي بجزيل المنفس كم زر بارب منقص تقرأي أي تراترن زلالم أو كبري نخلهم سواعتنا حدر سواعتنا أستيمنا حزنا سألعتنا كنحمششنا حلواتنا ندحنتنا بغلصبنا تقرأي تسعر منقص تقرأي ميازي 25 كلتشحن 14 عام تمرت مقلم هو نايتهم كلهم سواتنا حدري اين عبرن حنا ام كعام كن فدينا يبللو سيفيل يخن ميليتري تقرواي بمخانو زتقتله حنا فدينا بعوت مسس كنبلينا يبللو منقسه تقراي ازيو ترر زبالة خمزيس قفتت متت زبالة مرير زخنا ايام زدولي زمرقو معن صلاعتنا مر لمينكا عوز انتوالوها سراويت قوسيخا منم قدعات انتيف صحقا اندحركيتكا زمسقنوها تسوبقو بيكا تزك قبار زقبقو نقر انتقيركا اي سومعنيهم زيوم تعدولا مرار دولا ناوات عوضكا هنا كنفدينا اندحر قتلكانا افتزو اللخيو بوتا يتم بوتا انتخون كاون كم زحادك زي قيتات شور الدا زبالو ناب قهانم انتخدكا ناو اوين خييد نمبر افتبور انترخيمنا اكاقن حنا هنملسينا مفالي يدل ايونا علنا سمعتنا تخكليو زوم سواعت كونيلو عبي احمد حانت حما ما ينورر اليوم وقبر مدن منم نقر كل شع سبورتي سرحيو سو نوتو طبوق يسو طميو كل عايقا عاما 55 54 عامت تخونو ايو زيك عامم مليتاري عدمو الك زهلا فسلا زخونا كم زيلو بحادك زي بدنجت عبكن مبيت سو تزرير زور كل نغاري نمرن زياتهم بمرز زعامن ايام كل شعيلنا اينا افريت كا افريت ريت كا هزر رفل لو مرز بلي عم مرز استيام عامت وعاليو ناي مسلم ناي داق ما يتنسائي قلما ليلم قل خل لسم ويخونو امين نسخة عام امانا ايتو ناي تقراي هزبي سمن امنينا ندهر قاري ومخا ندهر صبو تزاري ومخا ناي مان زفوت وخا ايز مسلكا نساتهم قن مساخان نوالعو مساخان ناستيو مساخان نوالعو مساخان نحادرو كتفو وخا ندحار زيبلو سباتيو نسم مرز كامغتال نوري كونن محساو نوري كونن باعتو ازيقن كم تو منقستنا عزولو زلو يوعال يحدار مبر حنا ناي كلهم تفديو باعوت مسس كمن نبل عين التاراتارن النبلنا اوزين باركسي اهلنا شعز غصل قزي سلام دحانو عالو دحان حدارو تشاو